سۆزلەۋاتسام باتىرىيە تۈگەپ كەتتى، كەچۈرۈڭ ۋەتەنداش. ئەمدىلىكتە ئاخىرقى كىچىككىنە بىر ماۋزۇچاق. ئامېرىكا جۇڭگونىڭ ئەجەللىك يېرىگە زەربە بەردى. بەلكى جۇڭگو مىسلىسىز دەرىجىدە يول قويىدۇ، باشتا دېدۇققۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 14-كۈنى دوۋيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت رەھبەرلىرى 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە ئۇچرىشىدۇ. ئاڭلاشلارغا قارىغاندا، ئىككى تەرەپ سودا كېلىشىمى ئىمزالايدۇ. بۇنىڭدىن بۇرۇن جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې ئامېرىكىنى يەنە بىر قېتىم زىيارەت قىلىپ، سودا سۆھبىتىنى قايتا باشلايدۇ. بۈگۈن 16 دەيلى، تېخى جۇڭگونىڭ سودا سۆھبەت ۋەكىلى ليۇ خې ئامېرىكىغا كەلمىدى. كېلىدۇ دېيىلگەن خەۋەر چىقىۋاتىدۇ، تېخى كەلمىدى. جۇڭگو خەلق ئۇنىۋېرسىتېتى خەلقئارا مۇناسىۋەتلەر ئىنستىتۇتىنىڭ پروفېسسورى شې يىڭخۇڭ مۇنداق دېدى: پىرېزىدېنت ترامپ ناھايىتى كۈچلۈك ئىستراتېگىيەلىك تەپەككۇر قىلىپ، جۇڭگوغا ئۈزلۈكسىز تاموژنا بېجى قويۇپ، ياۋروپا ئىتتىپاقى، ياپونىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن سودا مۇناسىۋەتلىرىنى تەڭشەپ، تېخنىكىلىق قامال قىلىش ئۇسۇلى بىلەن بېيجىڭغا بېسىم ئىشلىتىپ، بېيجىڭنىڭ ئەجەللىك يېرىگە زەربە بەردى. بۇنىڭ بىلەن جۇڭگو ئىقتىسادى ئېغىر زەربىگە ئۇچراپ، پاي چەك بازىرىدا پاي باھا چۈشۈپ كەتتى. پېرېۋوت بازىرىدا باھا چۈشۈپ كەتتى. ئىقتىسادنىڭ تەرەققىياتى ئاستىلاپ كېتىش گەۋدىلىك ھالدا ئوتتۇرىغا چىقتى. شەن يىڭخۇڭ مۇنداق دېدى: 20 دۆلەت يىغىنىدىن بۇرۇن جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې ئامېرىكىنى زىيارەت قىلىدۇ. سودا سۆھبىتى ئۆتكۈزىدۇ. دۆلەتنىڭ ئىچكى قىسمىدا ئىقتىساد تەرەققىياتىنىڭ ئاستىلىقى ئالدىدا، بېسىم ئالدىدا، جۇڭگونىڭ ئامېرىكىغا مىسلىسىز دەرىجىدە يول قويۇشىنى چەتكە قاققىلى بولمايدۇ. مۇنداق ئەھۋال ئاستىدا جۇڭگو ئامېرىكىنىڭ تاموژنا بېجى قويۇلۇش تەدبىرلىرىگە قەتئىي قارشى تۇرۇش بىلەن بىللە، ئوخشاشلا مۇرەسسە قىلىشقا تەييارلىق قىلىشى لازىم. جۇڭگو دەيدۇ شې يىڭخۇڭ پروفېسسور، جۇڭگونىڭ پروفېسسورى. مۇرەسسە قىلىشنى جۇڭگو خەلقى خالىمىسىمۇ، لېكىن جۇڭگونىڭ ئىقتىسادىغا كېلىۋاتقان زىيىنىنى ئازايتقىلى بولىدۇ. جۇڭگوغا نىسبەتەن ئېيتقان، دۆلەت ئىچىدىكى ئىقتىسادىي كىرىزىسكە سېلىشتۇرغاندا ئەڭ خەتەرلىك تەرەپ شۇكى، جۇڭگو ئامېرىكا، ياۋروپا، ئامېرىكا، ياپونىيە قاتارلىق سودا بازارلىرىدا يېتىم قالىدۇ. مۇنداق ۋەزىيەتتە جۇڭگوغا ماڭىدىغان يولمۇ قالمايدۇ. جۇڭگو ماڭىدىغان يولمۇ تاپالمايدۇ. شې يىڭخۇڭ مۇنداق كۆرسەتتى: بۇنداق ۋەزىيەت شەكىللەنگەن ھامان جۇڭگو ئىقتىسادىغا كېلىدىغان زەربە ئىنتايىن ئېغىر بولىدۇ. ۋاقتى كەلگەندە جۇڭگو بىر يول، بىر بەلباغ لىنىيەسىدىكى دۆلەتلەرنىڭ تۆۋەن تېخنىكىلىق ۋە تۆۋەن قاتلاملىق تېخنىكىسىغا تايىنىپ قېلىپ، سانائەت ھالقىلىرىنىڭ تەرەققىياتىنى ھەرگىز ئىشقا ئاشۇرالمايدۇ. بۇ دېگەنلىك ئوتتۇرا ئاسىيادا قىرغىزىستان، قازاقىستان قاتارلىق دۆلەتلەر بىلەنلا قېلىپ قالىدۇ جۇڭگو دېگەن گەپ بولسا كېرەك. شې يىڭخۇڭ شۇنداق دەپتۇ. بۈگۈنكى لېكسىيەمنىڭ ئاخىرىدا يەنە ۋەتەنداشلارغا نېمە دەيمەن؟ تەبرىكلەيمىز. ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسى ماقۇللاش ئالدىدا تۇرغان ۋە ئوتتۇرىغا چىقارغان ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسىنى سېناتورلارنىڭ، دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ ماقۇللاپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.